ninkaas wiilkay uu u socdaa bay tiri inuu dilo ahay wiilkay buu u socdaa inuu dilo maandhow lacag uu leeyahay ma rabo ma rabo xataa adig kuma rabo iga tag bay tiri allaha alla miya orod iga tag بسم الله سلام الله عليكم ورحمته وبركاته أصحابته شرفته بدن قيمها بدن غايها بدن ومركلة يموقال عصب برتنا دي قد يقني سان وبرتيني وبرتيني وبرتي أكل مجرني وبرلين في الشيار بدن كان بدن كان هذا مفرو كان ايقا لنا ايقا داعي وايه هاي مركلكو وادا لانو مهد علني لا mahad ka mug yimi saan weyn dunida dhamaanteed marka labaad channelka like ino saara subscribe ino saara channel inaga kala kiciya baalka inaga kala kiciya boqolkii kun waxa ka dhiman boqolaal baa ka dhiman boqolaal maqaan dhowr boqol qof baa ka dhiman intaasoo kun baa daawanaysa dhowr boqol qof baa ka dhiman waayahay وقت صلاه دي دين تهي سوت كذا صلي النبي عليه الصلاه والسلام جمع ضب هدا جمع هو سو غليا كو وا كبخين كو هدا كسي بحيان الدنيا الدنيا الى هي كل سيحنيه ما انت جمعها وا وقت صلي النبي عليه الصلاه والسلام وا لو بندغا النبي هو اركا عليه الصلاه والسلام انت سو مليون ومسلمين اهي ايا كو صلي دي بالي مركز صلي النبي بدي عليه الصلاه والسلام انت كدي بقصدني ayaan bilaabanaynaa ayaan bashiir aad baan kuugu mahadcelinayaa gabar miyaa wax kufsatay tiri sheekadii kufsiga gabdhana wax waa kufsadaan caalamka waaliyo waa jiraan waa jiraan dad badan baa waa dhacaan caalamka waa ka dhacaan ha qaribsanina astaqfirullah bay tiri ma gabar baa wax kufsata waayahay dadka kommentiyada quruxda badan nala wadaagay inta inoo ducaynaysa inta waalidiinteedu ducaynaysa dhammaantiin ilaahay khayr idin siiyo ajar iyo xasanaad aan la soo koobi karin in ogaada oo iyadana hal ogaada haddaad tiraahdid ilaah oo qofka u dambi dhaaf haddaad tiraahdid adaa addoonnimo ilaahay u muujiyey laftigaagu ha ilaawin iyada laftigeeda adducaa mukhul cibaada baa jirta xadiis baa ah adducaa mukhul cibaada ومسكحد عبادة وروحي عبادة ذا مركا هدابة تري هذه الله والدك وانا حرس أجو يسجن وأدعى سقفك هاد أدعى ينسيد أدعونا عبادة إيه أدون نمو إله عباد موجسة أدعنا عبادة كوتاي هاي مركا أنت والدك أدعى سي أدبا إنكم هذا علينا يا مسلمين تعالم كتجور إنه ما علينا يا وأدعى إن شاء الله جنة فردوس الله كورابي أنت لما تنتن الله إلهي هاو دم الداف واي هاي قصة اني ايه نقود قلينا وحي انو مريسي ويلكي انك الشيخ اها او قبل يؤيم تد بدن كومنتيا تد بدن بان اركي او وحي ليهين ان مي قبل سامح او قاد هل با اذين شيريا او قبل اي كوات بانو مرينا يا اما الله بعد ما صدح هذا دي او بدت او انتي قصوين اي نسو اركي ناركو سطي او فير صدهد channel kan ilaa 2022kii qisooyin baan soo gelinay qisooyinkaas u malayn mayo gabdho hadda aan xusuusto oo aad u garanayo oo aarsaday gabadhan siday u aarsaday ma jiraan laakiin iyaga uun baa la dulminay marka dad badan baa ka xumaanaya daaya aan ilaahdo de maxaa ay kala ilaahda daaya waxay noo marisay iyadoo marka wiilki uu gabadhii walaalay waa maalatay abahay saamax gabadhii si kasta ha ahaatee gabadhu gabar go'aan adag oo ma aragtay bay ahayd waxay tiniyoon ku dhihi maayo xoolihii ii soo celi waxna ku oran maayo waxna kuma hayso niyada waxay ka leedahay dee waxay tiri waxaan ka leeyahay intii aan aargoosan karay aargooste waxay tiri odagaa adeerkayo dhintay inuu dulmi iga galay waa ogahay laakiin anigu dhinacayga waa ka saamax inkii wuxuu yiri waa kuu ducaynayaa khayr allaha ku siiyo waa ina adeerkeed waa walaalkeed magaaladu degan yahay laba xaas baa u degan oo ka waa nin ladan reerkaana wax allaale iyo wuxuu tari karo isagoo bartaa jooga buu usii dhiibaa oo waa nin hadda waa nin khayr arday badanna waa leeyahay oo ninkii waa sheekh marka
الحمد لله حديبه اي انت كاقبشي وايديس هدف كيس يدنتي سنه انت صحيح انك ويسكتي قبل لي وسيرك dad badan baan arkayay oo sirku waa jilicsanaa oo sirku war ninkasta naagtiisu waa ka adag tahay rag badan oo doqonku horaa loo sheegay waxa la yiri ninka fariidka amaan naagtiisu waa ka adag tahay doqonkana naagtiisu waa ka adag yahay magama wado naagtu waa kibirtaa oo ma celin karo oo ma qaban karo oo waa wax say doonto yeesho akhlaaq xun ma garanaysa marka sidaa daraadeed way ka adag tahay وثريد لقمه وضع ساس لقمه وضع وانيكو ينوسن حاس كيس اذا بدركو داوان قلتكو داوان قردركو داوان ها ثريد نيما ذي كميتا لكن وانيوسن او اوود شاقان او اوود اولي هاي باورك اولي انيوسن او اذيكسن رغن نيما دواتا لكن دغنك اذيكس ده رغن نيما ذا الى هاي قليي او اذيكس ده حاس كيس اساسو دغنكو يا لكن قلت اي قشي انو كو داوضو ثريد نيما كين ميز way hay ninkaas waxa dhacday marka reerihii sheekadoodii baan u soo noqonaynaa gabdhihii way xiran yihiin alaay kula hal maxkamaddu waxa hukuntay gabdhihii mid baa la hukumay waxay tiri gabadhu qisaas ay ugu soo gudbisay waxay tiri anigu ma cadayn karo inuu wasiirku ka qayb qaatay ينوس كتيب قادم الله أعلم يمن الشيء وحبدا بأن حتى بارتيان كسمي لكن كل بال لبدي كبر ضمت بال حكومي تيك لا تنا وحي حرنيد إلا مدة لح بلاد لح بلاد كدي بال سيد داي إن أنا قبل ولا شيء حي تيك لا تنا وأي تروح على حكومي إن إني جعان كل يقلت هاي أو يدنا دل على حكومي dil ha lagu xukumeey markaas bay tiri cid toogasho ula soo socota ama tooganaysa ma jirto laakiin dil baa lagu xukumeey oo xukunkaas waa dhacay waxa tiri aniga gabadhaydii walaashay ahayd in bay isku fiicnaayeen walaashay bay tiri aroos la yaqaan oo macno badan samaynaya baa nin baa guursaday aroos ilaahay xaalkiisa og yahay oo kala kacsan waa loo dhigay walaashay way garab degtay magaaladii muqdisho bay geeska degtay garab degtay waxaan ka wadaa macnaha magaaladii muqdisho geeska degtay aabahay wuxuu noqday nin laba gabdhood uu dhalay niman xoogaa ma aragtay wuxuun heli karaa ay qabaan inuu aabahay yimaado oo badanaa muu iman jirine markuu yimaadana dee aan aad u dhaqaalayno marka kaleetana wixii la tari karo la taro gabadhii walaashay ahayd hooyadeed qof iska maaragtay miskiin ahayd ayay la soo wareegtay laga dembi badan yahay ayay la soo wareegtay oo magaaladii soo degsatay oo tiri hooyo halkan ku naso waa gabadhii walaasheed ahayd ay iyadu keentay kadib ilaahay ninkii gabadhii ilaahay waa u barakeeyey laakiin reerkii waa reer masiiba iskaga habsatay islaantii iyadoo nool oo xaadir ah ayaa wiilkeediina wiilkeedii waxa weeye isagiina xanuun baa markii hore ku dhacayo dhinaca dhimirku noqday oo adigu uun gaari baa dilay dhimay wiilkii waa kii gabadhaan kufsan jiray maahaana kii kaleeto oo hadda ka hor xataa loo qabsan jiray oo la oran jiray markii gabadhii dhimatay la dilayay waxbaa ka dishay la oran jiray wiilkaasna gaarigaasaa dilay gabadhii xabsiga ku jirtay dee gabadhu xaas bay ahayd nin baa qabay reerkii ninka iyo reerkii ay ka dhalatay iyo dadkiibaa isu tegay iyo adigu uun waxa la yidhi waa in reerkaala samir siiya oo wixii la siin karo diye buuxdo oo la siinaya maba jirto waa in adeerteed gabadha laakiin in la samir siiyo wey maamadan iyo caruurteeda in la samir siiyo
si aan dib dambe u dhicin muddo laba sano ah ayaa ay dib u dhacday oo ma garanaysaa ay xabsi ku sii jirtay kadib gabadhii laba sano kadib adigu muddo saddex sano ku dhow ayaa la soo daayay iyadoo xiran islaantii marka waxaa jooga wiilkeedii belada ahaa oo islaantan gabadhan kufsan jiray iyo waxaa jooga markaa labadii gabdhood baa u jooga wadaadkiina wuxuu u degan yahay muqdisho wuxuu degan yahay ninkii khadar ahaa baynu sheekadiisa usoo noqonaynaaye khadar ninkii ahaa wuu baxay waxbarashaa loo diray muddo ayuu maqnaa waxbarashadiisu soo dhammaystay inta badan oo qaskan iyo labkaani dhacaayo nin waxbarashuu ahaa waxbarashadiisu soo dhammaystay laakiin khadar aabihii waa xaadir aabihii wuxuu ku gaajaysan yahay meeshii iyada ahayd hooyadiina colaad bay u qabtaa ninkan wasiirka aana dan kama laha wiilka ilmihiisu ka mid yahay waa koriyey waxbuu baray weliba waa kibriyey hadduu ilmihiisa ka mid ahaadana dhibaato kuma hayo haddii ay sheegto markaana wax dhiba kuma hayo oo wasiirka sheekadaasi wax dhiba kuma hayso oo dhowr jeer buu kala hadlay weliba waagii hore wuu diidi jiray iyaduu ceebu diidi jiray laakiin markii sheekadii fashilantay waxay tiri wax maaragtay dhibaato ah iguma hayn oo macnaha isaga kuma yahayn arintaas waxay tiri khadar markuu meel fiican gaaray heer gaaray oo nin bahalkii noqday reerkii ma garanaysaa kala hagaya oo bay tiri wasiirkii baa xanuunsaday hadduu wasiirka xanuunsaday khadar oo dubai markaa joogay oo ganacsi iyo sheeko ganacsi ganacsigu aada u bartay sheeko ganacsi isku soo xirtay ayaa u yimi khadar wuu qaaday waa la qaaday wasiirka jarmalka la geeyey haddii jarmalkii la geeyey xaaladii soomaaliya bay ku jirtaa ma dumaa ma kaca calaa kulli xaal wasiirkii caafimaad buu noqday wuu caafimaaday dhinaca iyo ingiriiska buu toos u sii aaday ingiriiska hadduu soo aaday adiga calaa kulli xaal si degdeg ah buu ku soo laabtay iyadoo burburkiiba 15 cisho meelahaas ay dhiman tahay waxay tiri marka xaaladduu darsay wuxuu yidhi waa tegaynaa go-aan buu gaaray dowladdii oon burburin oo laba asbuuc meelaha ka dhiman tahay ayaanu baxnay waa baxnay toos baan u baxnay waxaanu ka degnay talyaaniga baanu ka degnay haddaan talyaaniga tagnay bay tiri laba asbuuc annagoo joogna oo sheeko nadaam odagu wuxuu dhameeyey dalxiis iyo arin noocaasa marka talyaaniga laba asbuuc markaan joognay oo baa dowladdii si caadiya geesaha u dhigatay waa u burburtay hadday burburtay dowladdii odagu talyaaniga lama joogi karo isla markiiba adigu waa sii gudubnay bay tiri toos baan u gudubnay hal ilmo oo aan dhalay oo dalka iga jira ma jiro keliya cidaan ka naxodee oo aan walaalahay ahayn markaas oo kuu iska rirbaaday iyo gabadhii bay tiri ninkuu ku daray walaalkay nin wuxuu ahaa ma garanaysaa adigu dadkii cararay buu ka mid ahaa gabadhii walaashay ahayd inkastoo dee dadkii iyo ummaddii iyo adigu uun aada loo badbaadinayey oo la badbaadiyey waa la fikiyey iyadii iyo 4 caruur ay u dhashay oo caruurteedii xoogaa u waaweyn yihiin
وميشي بجوكتي ترتيب بإيدنا مركي دنبه وغصودها بحضي كين يأي مادين هل كاسا قبل إيوالا شيء هيدنا إيسو بحضي هل كان أي مركب هاشو سكة لكان نغونا إيساي واحد عضي إنكي خضرها دبي بفرست وحو نغضي مدمر كوتشوغي سو دبي نوا آذي يورب نوا كوتشوغا دبي نوا آذي جري قناع سيسي وحيسي سوما ليو بربر انتا كرد عاي ميلو حلا مريلا يهيبا وحا بلا بطين دكذا سوما ليا قار لفرو وحالة دي اي حقاكتو كو وحو أهددكي اوه ريهي و قناع سيغا خضر سوماليا دب وقبل هذا واحد تري قف هل قف نجمة آذين سوماليا هل قف نجمة آذين السجاؤن أي وح حرتي كان عسية ووين أي رجل سميست كان عسية وهجات كسدي شيء كذي وهجاتي منك كان عسده نقد خضرة أضيق وسير كها أي حنون صدي كان سامح كوير بيتري أب وحنون سيني هاي سقوط دبي شو به أب وحنون سيني هاي خذ روح مأوجا وين وين أد وين دينش كاش قيسنا يا حمالنا يا ما ماشي لبي تمجري شنو تمجري ولا بعتنجري كوينا شيء كده ويسبد شيء أنا جي إسلام وين بان هاي أضيق واكن هوايل أضيق وحنون صدي حن رأب وحنون صدي أضيق حنون كي حد كهر وسوق هذه جري كلمك عقبتي دب وصل عقبتي السجع قاضي يربط عن كلا أولا أنت بدنا وحي غنان بيعب وحلم الله بيعب نوينو هذا حنون صدي على كل حال وحلق سوق هذه ماشي كلمك على كاني كلمك هذيل وكاني مدي وذجوجي أفر بلاد بوضو حنون سني وضو وحو دريمي ماشان انان معناها وحمر كان نلوله او هرتي اني سنشرين وحو كوير مركا مركي مركا تاغين يروي مادين وضو وحا جرتي قبر ير ومر من دا إيمانك سوامري اللي جمعوا عليه، آهي، هوس كم هرصدي، بقبر بو هوس كم هرصدي، وقبر بيدش. قبر ناس أيه واحد أو جا خطر. اتكلم كم ورقي. إن واجي دم بد شركة دو أي يوروب شو جان وحالة دو أي صوت وصي وحالة ده هجاك سنت هاي. وأي لندن شو جان لندن يمدين ولندن شو جان. اسكت دقين هنا حالة أخرى تصيب وشهر وحكيري وضيق وحشري حاتيو وهالآن هلك أساسي رأيو أقبل قبري للشيء أكتا إنه بالهبل بالي هذا وغير هبل وغير كنوع أي نوع عصا إن ديجان كنوع عصا فأنا لا يوشي جي شو ده يا وشي جاي ورك متخ خضر خضر بالا سو بادي غوباي الا سوماليا رير كان خضر باك جوغا او كااده او غنعسيس كو خيران يحي او غنعسده وينه خضر با ماركاس نبرو اي سو بادي غوبتي خبرت خضر با هلي اوديغو ييمي اوديغا او شيغاي شيكدي وكا ارينتا ساجرت مارك قبل خضر وا ولالكيد اوديغي حنونكي بو خلو جوغا جرملكا ويسكو كل سدين قبر وأضيق الأري أو لا شيء سا هو يدين الأشي يا يدي أضيقان بو أعد رأي أو حري إيه إمو كلمة كي أقتمي وتري مركي سجاك تري دانو سواق بس بسوا الله بطي أضيق يلح بلود ماش جوا بحالته أتكاد سواء الحكومة عم هذا نين ويني وتكي سوايق حالة دواك أتكاد أبي حالة دواك أتكاد ويسقاطي إنه إيماني وأجيسي سيندي. جيسي شو أسوي دوت؟ مرة والبقاف قادو هبينك كوسي هذا بقى. إما شاء الله دي بقى كوسي دواني سام وقت. مرة والبقى.
أما صدّن سنة كاجر إن أنت مشان هبين كاجر إن أنت وتسيد وانس أما بقول سنة كاجر مر والبا وتسيد وانس هذا هو أسرك قبل إتكت عيني يوم نتبان كوشي يا خضرو أرين عجيب الأعضاء من كاجر شكيني لكي سوء هاي سلي يابين هنحن إلى هاي نبوكا لكي مرحلة أن كاقرين شري باجرت مرحلة دا أن كاقرين شري مروحا أمالين يا خويا دا إني كاقر فقط لكن أدو آدم فهمين أن الله ديري لي وآدو الله ديري لي باجرت إنا فهم سيئي إن كلا مقراني لكن وحي مريسا مرحلة حلقي أنو أن كوشيقي لها مانتي مريسا وراح حصر شوكتان هاي امريكي انت كلمان الهي واقران ايا لكن انا مركان واس قبلي ان ان صفكي لو بنا اي اخر او صعود بانو قاطي سيدا درادت ماندو وحلق ريان ميش ميالان لعددي هو يديس بوشكي هو يدا من هبل هبل لي هذا ورير هبل ومجي اسم نوع على هذا وهو يدا حميي هو يدا نبر كل افطي توري كل افطي و ويا بي هو يدي توري كما تال انا هنا نبر ويا بس وحنا بركم على قولي ومي شيء وحي كلا هذا شيء ماها يعني كاس حميي ساسي ساسي شيكادو أحي هذي غانا آبها وانيك خضر يا أبا إلهي أوكياني وضيقو ماركا دور مار با خلخل غالي وحنونك ماركو حنون صدي ومار مارك ووشكي مارك وشكينا ينوا وحو هذا كهر isagoo yar hal mar amal wax yar oo sheek aan ku soo gaartay laakiin uusan si cad waxba ugu ogeyn marka wuxuu sameeyay adiga waa ka dhigaystay adigu wuxuu yiri kuma oran in ba hooyada kufsaday oo ur bayeelad وهنا أدير كيادو أها وكان نهبريت كيادنا وأها هبل هبل بالي رهدا وكفصدي كفصي كدب فأور كان كسوا بحي وقرع بحي كما أوران لكن من كاس أحو أغل لغي إنو من كان يقورسدي وحميي ومقرن وأي رير كاسي لباتيين من كان خضر انت اسلام تاني اي بود بوديس وامدا يليس وامدا لا دغالميس ورفاتك اي شيكده اي غشاي او دنبا ان ومقلايي وح اسغا كوسو ليخيه ما او ارق لكن حمانته هويده لو غيستي خيرهن ولو وحن او دن دعدوين كني اي دعيين نينكان انت وح برشديسي بنانكا لو ديري oo dibadaha ku soo maqnaa oo waxbarashadiisi oo ku qaadanayay dibadda uu ku qaadanayay sababtoo ah markii ugu horeysay ninkan oo jaamacadda bilaabayba wuxuu ku baasay grade fiican buu ku baasay isla markiiba qaabkay ahaataba qaabkay doontaba ha ahaatee abiisa wasiir haye ninkii Mareykan baa loo diray ninkani college iyo jaamacad iyo America ku qaatay وحن بوقن يا ربش كان يا افارهم با هوشي سماها اسغا شقدي سماها لكن غير كان هو يدي يا بوقا يا وا مقلي ارمها سدوم مقلي لكن مرنا با اسغو اسما هيسن ان اسغا شيكدان كدخداي عيد اوغ ورانتا او رير كاس اوغ ورانتا او هويدا رير كاسا اوغلي اولا بريرتنا مو ارق sababtoo ah Soomaaliya uu aada
وطغا إن مسموع الكلام وركيس اللي نجيسته هنتيلة مركو تبا مدير جوغة قناعصة قبل بضان قناعصة كله هو صوماليا و أنا هين قناعصي كحران كونفر أما باري أما وغوي كلي أنا هين قناعصي باهسن هو صوماليا كلتشرة شير كلتشرة وليبا كالين في الفرعون المقلقة أوي بسم الله مركو واحد عضي هذا هو أوشي وحبك كما قرين من كاساك وحميي من كاسانا قطري أعض من كواكع من كالنوع عين نوع صهو يدا إنا أذير كيت رومو وانا إنا أبريت إنا أبريت كيت روما هو يدا أنا والد إباتي أنيقو هذا سيدي صح هذا حيد بوشيك مك وحو كتري كلية هو يدا توريبا لغول فصدي لغول فطي والا كفصدي كفصي قاسات كبالاتي انتاس مهرلاانتا اي افالها سو كتري لكن انو ننكاسي للاي هو ابيه يحي لكن او هو يدي الدلي وتوري كفطي او رفاديي كدمنا هذا مركا مركو شيك هذا وشيكيني اد بو حنسيه wuxuu isu arkaa adagoo inuu dhimanayo uu neefturaya adag markuu saddex kelmo afar kelmo u sheegaba shibuulay hadana waa u bilaabay qof macnaa caadi u sheekeynaya maaha oo waxa say u dhacan la oran kara ma waa qof dhowr kelmo markuu sheegaba nasanaya ilaahay markaa tiisi kama dhigin uu dhiman doonaa laakiin ilaahay taa allahu naxariis kama dhigin markaa tiisi ilaahay kama dhigin وانين معناها اكاد كادنية هذلك سنو اضل قادنية يابا الهي اكادنينك بعيت الويلكي عركي اولكي بان لوريكي وحقوصا ملي سنين فهميش كاقيمي خيركي او اسو هايستي ان كان مانتا افرتن جركة خيركي اسو هايستي وماها معناها غفقدو تلا افرتنات قلو وسكا افرتن جير طبنات لباتنات صدنات افرتنات كنتنات ترى كنتنات ترى افرتنات ترى الحدمات متغان وفق انا قول وفق انا ترى لباتنات بو غلي حدود طبنك الصور ضعف وسكا ترى لبات دول لباتن كدافنا ترى صدنات صدنات بو غلي حدود صدن ضعفنا ترى افرتنات مركه ترى افرتنات بو جيران كاني ونوين وضيقنا اد او تريا شركتي madaxiisay gali weeyday oo iska sugay adag wuxuu isiri hadoo dhintana aad ogaatid sheekadii marba qayb musalsal marba qayb buu sheegay marba qayb buu sheegay marba qayb buu sheegay oo iska la jooga waa aabihiis dareerku ka tiraya waa caadi odaygi fay wiilkii markii hooyadiisu soo wacay odaygu xanuunsan soo wacay hooyo waxay tiri markuu soo wacay waxay tiri hooyo xaad iga qarisay haddaan in hebel hebelahay sababta haddaa isku xanaaqdeen aabahay oo u dhibaato kuu geystay oo ku dhibay inaa aniga iga qarisid miyay ahay maanta waxaan ahay nin afar xaas leh ana dhowr iyo toban ciyaal aan leeyahay xaasaskayga iyo reerkayga kulli waxay ii yaqaaniin inaan hebel ahay sodogyaday si waxaan leeyahay si diyaal tira badan sodohyaan leeyahay kala nooca sodogyo kala nooca leeyahay qof ummadu taqaan baanahay maanta meel aan kasoo noqon karo ma joogo odaygii waa sakaraad naf baa haysa wuxuu leeyahay reerkaas maxaa qaldamay waxay tiri lama joogo waxaan oran karaa ma jiro waxay tiri waa ooyey wadda kale oo ii furan ma jirto waa ooyey wuxuu ku mashquulay
وميل إلهي وحكوضه إنك هساي كفصدي إيه ما إسكأران لها بيتري أو مقرانيسا وحوس أدقو الشيقين باقو الشيق لها لكن بيتري وابا قلبي فقيبة وإسكأوي مركز هو يا أمس هو يا أمس هو يا أمس وحل بوا عادي إن أرنتان يأك أدقو مركا وحويلك أشيغي إلهي سبحانه وتعالى باقو إيه هو يضا عد كلي أقيم جرته وحيسو قاطي مركا إن ننكاسد للي واسيدو إسو آميني إنو ننكاسد للي إسو أوركا كتشري هو يدي لسو تكتي كدبا ننكاان سهلين خير كاسي إني سنوغين إلا وو أركا هل قف إنتا رير كا بقول لالبو كي يقاناي هل قف هو يلي هذا رير هبل باطي ميو وايلها موايين مركا قف كلا شيكيستي أفارها سنبجرو شب ويلكساس أقاتي بيتري أنيان أوهين تيدي بيقاتي وحو إغا سوا وعاي بيتري هلها تلفون هذا اللي يسكوا وعا هو إغا سوا وعاي أنا إسكوا إيا قبري إيسو بشي محاك بولعي هوي محالو إيسا هلها يقول إسكا آموسي بيتري إلهي ويناها واحدها أضيه مير كي ستان بصون نغضي عادي بون نغضي وفعنا ذي تاهيهين شاقي النفتي حيسي واكبا ذي عادي بون نغضي إلهي وعافي وضيع لكربو قبا سنكربو قبا نيف بو قبا كسترول بو قبا وضيع وضيع حنون نبضان يسوق تغيين لكن مركان ميركيس وعادي تمرتيس وصون نقطي حي داودي سوقاتا وأردية قاب ويلكي أضيق ويديو حوكا بغيا هدو سؤالو إني سنكرتو كبود أما ليكو كوكرا موحون كوكرا مركي وشيغا ينا يسوقا مورصاني نيكن يسار إسكا أضيقو إسكا فرتي بحي وإسري ألا لي ألا يواب لما نايساي سلام تاسين أشيء جميسي نينكاس يوسف ساكو كأذن كقديمان ويس صار راعن يارد بيسار راعن لندن بيمادين هذي لندن بيمادين هذاجي الله نحرس وسيرك إيو ويلكا إيه ما مضى مركز على سفرة بحي وما مضى مركز شيء سوى مركز محمدي ايا شيكتي وحي تري ان مانتا ادكم اوغا الهي اون باكا ورقبا يا ابها هبل قف كلا اوكو اد كلا اوكو اوغي مجرد يا اني قف كالصدحات او حد اوغادين او اديكا مرحلة دي لغا قرين لهانا مجوكتي وحي تري وحكو للاي هبل هبل من كل ليلة شيكا دي بي مركا اوت وحي تري بلو إلا دماد باوغو شكي حانو غصوا بلا بي اي يدي يران تي دي بانو شيكين جري دباتا دي إصوى مرتي لكن وهاف كهاف تيجي جري كفسيق إيو لالتانك إصاق إيو وحاسي واحد فنان جرتي وقونان جرتي ومشيكين جري لكن وحاكي شيكين جري وحايا هاي أوكلية أييو معان هو يضي حوالها يجينا يدعان غير كاسي شكل نوعاس مركز هم حنكشي كي إن أنا أدونها أدون إن أنا أها إن إسلامتي هبرير تيذهي وحاضر نينكني ماشى واتجا وحلاقيها بعد لبدي السنة إنه حال مرتبه أنتي ما ركتي مركي بربركي بدعي
ووحو بلابي دتكي بلابي بوها جناسي مركا إنه نقضه دتكي جناستن جناسي ماشى جيب وكم ذها وجناسي معنا ووفر فرعونا مركا وتجي جري مجالوينك سلانتي مجالدي قبلها هذا واجي محكمة الروس أرجري بيدقنده والنارش هي واجوكته مجالدي بوتلا عد خير كاس أهونين كان صاد دونتي مجرد والله هذا الشيء أما سواق رابسته لكن واحد شره منكي ولادك أهانجري شيخي فاتو حاسس كلها لبوي الأرض علي أهونين كان شقالي هي سكمدة لا شره ما مدن موجة اتكلنا موجة لكن وسكت قناعي شيكا قرابة قنصحة في ماشك الشقية قرابة قنصح way kaga shaqeeya islaanta ayeeyadiisa oo hooyadii habreerta u ah way ogtahay ninkan wiilkan inuu yimi garacsi inuu leeyahay inuu magaalada joogo way ogaataa laakiin feerka dadkana ka dhaxayso ma aqmarto waxay u qabtaa wiilku inuu yahay islaantii oo caadiya sida daraadeed sheekadii uga dhacday waxay tiri dhageyso hal ma ku sheega aniga een gabar yar baan aha noocaas aanaha een marxalada noocaas aan dhacday kufsigii way uga sheekaysay sidoo u dhacay een kadibna maal maalmaha kamidaan kula soo qararay een ninkaan wasiirka iyo nin darawal ahaa oo la socday ayaa cidka iga soo qaaday gaala i keenay adigu de ilaa suuliga iyo qof looga soo bilaabay bay ahayd inay masuulsha gasho aan masuul aqoon een xaaladii wiilka uga sheekaysay go'aan waxaan ku gaaray wiilkan inaan lagu fahmin waligii sheekada noocaas ku qarray laakiin maanta wacal weeye iyo cid kuma oran karto een markaan weydiiyay oo yiri war maxaad ugu tirina wuxuu yiri waxaan ka baqay inaad u sheegayeen waa ogaayay inaan dhinto wilkason is ogeyn absi ilaahay inaan qiyaamadana lay weydiin baan anagu u sheegay marka laakiin maan dhaw saasay ahayd xaajadu saasay ahayd wilkii talaa ku cakirantay ma ciyaarba ma dhabba ma dheelba maxay tahay wiilku waa aamusay waxay tiri cabaar kadib buu hadlay wuxuu yiri dhib ma lahan maanta ma oran karo isagii baalaya inta tago magaalooyinkii iyo dadkii ma oran karo waxaan ahay inay hebel hebel qofna kuma oran karo markaas waxa jira wiilkii ninkii ee gabadhii walaalka habreertiis iyo ninkeedii iyo caruurteedii wixii dhan iyagana waa la qaaday oo Mareykanka la geeyay marka xaaladu dhinac walba uu kala degantahay marka wuxuu yiri maanta ma oran karo inay hebel baanahay haddaan iraahdo inay hebel baanahay waxyaabo badan bay igu soo noqonaya adiga aabe ma dhibay kugu haysaa in hebel ahaado maya buu yiri dhibi kuma hayso wax dhiba ay igu haysaa ma jirto anoo yar oo dhalinyaro ah bay dhibi ugu hayn lahayd haddii ay dhib aad igu qabanaysid jaamacado caalamka a kuuma direen haddii aadan wiilkaygii ahayn aniga wiilkaygii baa tahay laakiin inaad xaqiiqada dhabta ogaatid umbar ninkii wuxuu yiri wiilkii wuxuu yiri dhib ma lahan arrinta hadda aniga waa ii sheegteen laakiin qof dambe hala wadaagin khalaas kadib buu aniga ii yimi bay tiri odaygii saddex sano kadib odaygii ayaa dhintay allahu naxariisto odaygii waa la aasay hadduu odaygii dhintay wiilkaygii
وإيمي إسوغو إلا هويوي أبهي وهسكرات وحنون سيهاي وحينا لما يقال وحقوبادنا الدنيا قتل أمتشوغان المباء أمتشوغو بريجي هورا وحقور قول سنجرينا المال نافع أبو دلي وانا الانتان سيدان شركة كو أغادي هو يمانت إسكا سامح واني وين بحيث روح أبو مقابة عن كو إري من كاس حنا نقام أبو الحيان بدي دو سكرات يهي يهدو النول يهي فعلي هذا يهدي وعافمات قبابة وحنا قد إحيا مجرى أذوقو ما واحد كتري آباهي باتا مايا مايا كما أران لكن خير كيغا أنا حاسب اللي هاي إن صوماليا ودقن إن قبل كاس دقن إسلام مقالة دا دقن ننكي هو يدي سا عيدان او هو يدي إسلام تي قابا هاي دو وقبالنا هبريف تيادا هاي باولي سعطة او تقف تقف له يدي بابا او عيدان إساقي باو وايينا إن أنيقا قبالنا عن قبالنا قرابي او اسا و خو كغورسداي خير كي بو كغورس ولو ايسان دا اهين معناها اديردي يما لكن فاميلكي تشفيدي بو كغورس سدا درادد او يدي ادو بروغرام كي و خو اني سامحدو اي شيكه نوعاس و رحم ما قبيتري إن كان سوماليو هذا مركا هدو سوماليو تغي سلانتي بوتي شاكدو ذا نواكا ليركسيني سلانتي بوتي هو ييل يدينا أمام مقنا إلا أمقنا ميل إلا أباي فالدا وحا إهل نينكي معلنك أها labo wiil oo dhalay ba magaalada jooga laakiin mid kamida ila arurta isku mid maaha mid kamida ba ayeeyadiis iyo adeerkiis ka waraya en wiilku uu tagay beetri Soomaaliya haddu tagay magaalada uu tagay en ayeeyadiis uu tagay habraystaya هدو تغي ان سالانيا بريدك دبو حكويري اي سو قرن ميسد ها واكو قران يا بيت هنا هبل هبل حيراني اي ذي باتا ان بمعنى اي يو حقول لي هاي هو يدي سو هبريا فما وما و اي يدي ابيهنا يضع الاشي لكنه اشي مرحبا ومركا وشيغا مدوني وحكويري أيييو أييدي باتاي نين كان ما وابتغي وحنا بابي يري نين كان إنا نخترقي وبالعافمات كيس أنك شقي حترمان لو إنو نين كان سيدا النقضة ورير كان إباتو كوهب ستو هو يضع باك شقي سي ما أكده وحاس إسك إلو بويري وحيواء أنو مقران عيال بانها وحي إذن نحمر إذن كإذن نحمرين لكن هو يضي وهو يضي أذيقون حق با يقول لهذا والد كيباتهاي سيدا درادد وحنش على يستنين كا أبتغي أحق بو يقول لي هاي والد كي إن بدن با magalada intan joogay mar hore aan iman jirayna la iiga soo qeylan aamiyi hadeerna
حالتي سنو عيما ريسو حد إن لاحي غان بكو أركا مركا اللغة هاي اللو يدي إيوا لغا قرأيو معناها أوضي لين تي أو مارك تي قاعدشو إيه فخري إيه بلو إيسو قدرتون تي أو سكلي إلي عيا ويدي مركا أو إسلام تقوني بريسكا ميلا يدا وصوش حادو إيه ويلكا ويلكا كلا أتكلم ميشو وميش فينيش ميل إلا عبي فريدها مكاني أنا كان سكرات كان سكلي علي عيا وهذا قال فخري مركو حويري إيه أقولوا إن أنا إن كان عن قاضو هذا يقولوا والد بقى إيه تاي حق بقى يقول له هذا هاي إن هذا أنا كضيع ماي أوده وحوم بقى كتر يا إستجنا عفمات بقى نقاضي مقال هبلايين جيني قبل كان مركو قبل كله أو كان أخطر فيهم بجري ما به اللي كرت ده وحي هيلي كرتو ميضا هادنا آمين ميس أقول ما آمينيس وحي تركها لما يولك وحي كبقيسا إن كان واتي هو يدي هادا كهر قيعة قدات كقادي موقتين إن كان خيرك واتي لباتك كو أمريسا وحي كبقيسا إن نين كان يدي صادر ستاي أو أي لاذا هاي رير كان جيبي يوضبا آخر أولا عدعي إلا وحي أكتهاي لباتدا أي هو يدي كسميين وحي أكتهاي لباتدا أو نين كان يسميين لكن نين كان محو أقياه يدو مو أقا إنو ويلكي يدي أو هادي أي أكتهاي ويلكي وويلكي يدو للاي إنو يهي هادي أكتهاي بمعنى وي آمني لهي لكن وحي أقبتها قبط أي سيدي اللي أقيدو لباتيين يدونا لباتدا مريصي إن أي شيء ما آمني كرتمك نو آمن هذا وح آمن هذا مش أمي هذا أوكي وح تري و وصح وكا أقول هذا لكن ويل كيجا كم هاريك له إلا ذا جارب ولي هاي إذا أنا جا هين أكور قبطة مجرد ما أنا مرة عيه إذن بان كدر يا بيري أذقنا أي واحد تايقف وياله يذو أطري إلا إساقا إنا أي يذي أبيه لشيت هاي بو أقيا هاي كان إنو أبيه هاي بو أقيا إنو حمايانا مرحبا إنو وناتيوه ربا يجي بان سآميني أو إسلانتي بيكال لح أركتا إسلانتي واديدي هذانا أنو راعين بيتري خلاص إسقوا إسقى سوتكي مركا والواي هاي بيرحل بين جارنا إن شاء الله وإسقى سوتكي and ويلكي وده تقول علي وده الماء ده الرموي أنا بضل أبا ولا على لكن أول وسيك لا أحيرين شري هو شغل السيء وده تقول علي والله هذا أحيرني هو أي يذا الله هذا een hatta wiiri adigu qaad ama hebel haqa kula hadlaya waa kee marka waa kii aan u tagi jirin oo aan booqan jirin oo aan shaqo ku dirsan jirin oo islaantan iyo odaygan iyo midnaba aan rabin weeye ila labay ahaayeen wadaad ku dhalay midna waa nin fiican oo iyaga ka warqabo dhaqaaleya midna waa nin aan ba salaamin ba oo aan u tagin walaa yaa halka marka iska arkaan ayay ayay iska dhaho dhaafa waa nooc kala kii weey ku la hadlaya markaas uu yiri niyo anigu qaadi maayo mana rabo adeerkaas show markii burbur ku dhacay oo sheekadu isbedeshay oo de xogaa nin walba u deegaanadoodii la yimi wadaad ku meeshii inta kasoo tagay deegaankii yimi oo arruurii qaarna soo laabteen qaar meelii kaga yimi ninkan odaygani waa xumeey islaantuna waa xumeys xarash hore oo muddo dhowr sano ka hor ah buu u hayaa maba jeclaba kaayn maayo wiraani hebel
ورمي أيده إلا استجنا أيه وتح نكون قاضي أنا وأبي إنه إيش شيء أنا مرة ما ورمي ويري نيو لعقت هذا والله قصينا يا شقذا عيد كاه وسجل ميسى أنا أني من كان الله اللي واحد صميسا كحه ما كحيني يبي نيو وأبى أبرع ريبة أدون كأنا بعهيم أدون كأنا بأنا بعه سئي قلم بهذا كورقم نين سدودي كجوري بالليل هو يدي نين هو يدي كجوري سدودي ومن نجاهده إنسان نين سدودي كجوري هو يدي ومن نجاهده كاد ترى هذيب وافيري إنه أرحن لو يهيبو أرك وحول هذا المركا كي كلا كي كلا الله كل ما يوحي اللي جي سنيو وحربا إنا أذكى حيسد هيينا كوكان حيسد إنا ريفيد إن أنا قال لفتي جوا إن راعيا لكن يده هو شيء أنا وأنا ماشي تجية أذيركا سوقا كدينا واحد كنتها أسبتالك وحكستو أكوب وحخرش أنا بحني نيكو ودوينينا إسلام تانا لعك تانقات بقولك الدولار رقع عن تخسر بقولك الدولار بقاضي وأتجي وحير أي سيتي نعبار هدول شاكس وحير أي أذيربان أختاروا قاضية وأفضيا ومغلياكي أذيربان أختاروا قاضية ننكاسا إلى هاي دبوك أمفت بغول كان دولارنا قاضو وأذوق بغول كان دولار بيل كسيديو إساقنا أنا قاضية مركاسي تري لغيسو بغول كان دولار ميساقا كوسو دي بيو كويرسي ها وابا سحر بيتري العقدان وابا سحر إسلامتي وابا سحر بيتري ويل كيغا هو يديسا إل كان أولاكي فاكول إكتاي هاد كان عنو قاني وارير حمر وحن بلدان إسلامتو أي شيء جيسو يوحا لغشي كينا ولا ووسن مقلين ولا ووسن أغين شاق ووسن كلاهين ويل جيسو سن مقلين حتى ميل لغا شكيني سببتو اوالين اسكرها الحمرة هو يدي ميل ميشن بكوي تقوى ما بقوغا بوحن بمقوغا ايلك هو يدي ساكو لكتو ميشو يالبيت هو يدي سي ساق هو يدي سي سو هبريرو ماهي ها هو اوغا يدا كل فتاي نبر باي كل فتاي شاكدي اوغو بيتري ننكاني اذنك حتى وخطر اذنكو يا مرهوي الله أعلمي مالك هو يقول بلاش كأن دي شيء وشقدي أنك شقينه وأن عدنا لحدين وأن أفر صنع مسؤولين هاي ميا أيه معاني محاكا قلبا مايا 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 بيتراني جيمة مرسينيس بقول لعكت هاي دي من بيتر إيقا قاد بيتر إيقا قاد لعكت مرة وقاد قاد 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 الله تك لعكت المرة سيدي دابا العقد هاي توسين اني هاي اقمري ويلكي ساسا الى هاي كو اقانا هاي نولاد هاي بنت هاي حنون سناد هاي عفماق ننكن انو ديلو ربا نلوش اقول الى ويلكي يابا الى هاي وكان ور اي ما اساس بس واي هاي ويري اي اذوقنا نرى أول نختار كأدير نختار أنجين وضيق أقول ليه وضيق عن نختار جين يدو ويل كذي يعني مو نكاس ويل كي هو صعدا بيتري إنه دلو هاي ويل كي هو صعدا إنه دلو ما عنده لا أقول ليه مرة حتى أديكم مرة بقى يقتك بيتري الله ألا ما يعرض يقتك